تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۱۶. در این برنامه اسدالله ملک، ابراهیم سرخوش، رضا ورزنده و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 416 تکنوازان.